دوستای عزیز سلام، انشالله که خوب و جور و صحتمند و سرحال باشین و بیننده یکی از ویدیوهای دیگه امداد رسان نیوز باشین. دیگه انشالله که رمضان شم بخیر و به خوبی سپری شنه و روزای شما هم به آرامی و خوشی. دیگه امروز بازم مزاحم از این فامیل شدیم که از دوستای از ما امانتی که رایی کرد آوردیم که امانتی شو تسلیم شدیم. دیگه بازم دیم در دروازه از این فامیل که انشالله با امید خدا، با یاری شما و با یاری همو بیادر از ما دل از این فامیل خوش کنه و سفره شی رم رنگین. دیگه بیننده باشین مره. خاله هستی؟ سلام علیکم. علیکم سلام. مانده نباش خاله. خوبی، بخیری، جان تو جوره؟ خیر، سلامتی. شکر، خوبی، بخیری، جان مان جور؟ سلام. خوبی، بخیری، جان تو جوره؟ شکر. بیش خاله، بیش. خب. چطوری خاله، خوبی؟ خوب. جان مان تو جوره؟ شکر، شکر. تو چطوری، خوبی؟ بخیری؟ شکر. سلام برارک ما، خوب هستین؟ بخیر؟ سلام. رمضان بخیر تیر میشه؟ است دیگه، شکر، بخیر، بخیر. خدا رو شکر. نینو چطور می‌گیری سرش روزه تا بال؟ آره، می‌گیره، خود چی می‌گیره، خود چی خوشه. خود چی خوشه. یک روز د بین بگیرم بسه. امشب شوقه داشته، تا حال خواب بودیم. خب. خب خیره، چطوری خود قد روزه؟ خوبی؟ خوب، شکر مادر. از لاله میزی احوال داری؟ خوب از دو دونه نینوی دیگه؟ شکر، خوب، جور تیار. صبا زنگ زد بودم، گفت خوب. خب، باش. زنگ ده خود آشیانه زنگ می‌زنی یا خودون چی موبایل داره؟ نه، ده یک دانه خانم پیاسی می‌گه. پرستار شه دیگه. آره، آره، آره. خب، خب. بس گفت خوب. خب، خوبه. خودون چم تو را میگه اجازه میده یا نه؟ نه، اجازه نه. در تلفن گپ زور اجازه نمیده؟ نه، نه، اجازه نه. خود از او اول شما میگه؟ آره، از او اول شما. خب، خب. خب دیگه چطوری قد روزه؟ شکر خواهر شیرین، شما خوبید؟ شکر، بخیر؟ زنده باشین، شکر خوبی. باش ما امروز آمدم مزاحم شما شدم، امی او تری هیچ وقت نگی مادر. امانتی شم رسیده ده، ما گفتم باید تسلیم کنم بلده تو. جور بشین. ده عید میدیه. از این دیگه عید اجازه ملاقات داری؟ آره. اجازه نمیده خانه بایه رو؟ یگو وقت اگر که یه تر نمیشه که کتا، یگو وقتی که ده عید مید بشه یا ده ختم بشه یا ده چیز بشه، خب یک هفته پیش خبر کنه، یک شو روز میدی. یک هفته پیش باید خبر کنی. خب، خب باش، ما اینی امانتی تو کارتون بخوانم. خب، خب. این از طرف بومان حسنی برای مرتضی از کشور ناروی. ایر ولدت از کشور ناروی رایی کدن. نمبر حوالش 17606 و مقدار پولش هم 7000 افغانی. سلامت زنده باشه برار از مو، هر جایی که است، از هر جایی که صدای از مادر شنید، از هر جایی که صدای از فامیل شنید، ده دست از فامیل گرفته جور باشه. 1000، دو، 2000، سه، چهار، پنج، شش، اینی هم هفت. اینا یک دفعه دیگه خود تو هم حساب کن. خوب مادر شیرین، خوب. یک، ای دو، ای سه، ای چهار، ای پنج، یک بندش بینم سرم رو. ای شش، ای هفت. بخیر استفاده کنی خاله، انشالله که جور بشه. تنسته شی قنجقه از امی کمک برار از مو که بلده شی خدا خیر از ناروی رایی کرد. دیگه دل از ای چوقه رم خوش کنی، دیگه سفره شما رم رنگین کنی و به برکت از این ماه مبارک رمضان و به برکت از این شوال جور بشه. دیگه بومان برار از مو جور و سلامت و زنده باشه، هر جایی که هسته که صدای از امی فامیل در زمین نیشته و دست خالی نیشته، زنده و سلامت باشه برار. دیگه تنها چیزی که مطمئنا بومان برار از ما از خود تو توقع دره و از نینوی چوقه توقع دره دعایه. همیشه وقت دعایم ده پیش، همیشه وقت دعایم ده پیش. خدای برار اگر نگاهون چی باشه که من همی قدر موگم خوشحال کرده که همی قدر خوشحال شدم. دیگه همی خیلی خوشحال شدم، خیلی خوشحال شدم که یک بجواب بگیرم. خیر بینگره برارک ما خدایا. آبروی سید شهدا، همی طفل بیگناه رو سرش لوج می‌کنم. ای خدا، به این روزی بزرگ خیلی خوشحال شدم که ده ما پیسه. سلامت زنده باشی. دیگه او یک نفر دیگه هم زنگ زد، شماره تو از مو گرفته. دیگه در تو زنگ زد؟ آره، زنگ زد دیروز. چهارراه شهدا بود براره، چهارراه شهدا. خب، گرفتی از پیش؟ آره، 1000 روپیه مرا. 1000 روپیه نقد داد. خب، خیر بینگرنه او برار از مو، مگر ویدیو از مو سیل مونه، جهان سپاس از همکاری و کمک از او برار از مو. زنده و سلامت باشه که دست مادر از مو گرفته و کمک کنه. دیگه قبل از اینکه ما ای طرف باییم، مادر جان، یک نفر دیگه هم زنگ زدد، بلده از مو گفت که ما کمک دارم دمینجی دم خود کابل. مور گفت که ما گفتم مو ساعتای 12، 11 بجه موری خانه زی مادر از مو. باز اونا گفتن ما رو زنگ بزنین، ما دم پل خشک خانه شما امرا موشوم که خودتون شما باشین، ما مورم. دیگه وقتی که ما زنگ زدیم، موبایلش روخ نکرد. آره دیگه. اگر کمک در نظر گرفته باشه و کمک بلده تو جدا کده شه، گفتن یگان کس در نظرش باشه، او بلده تو میرسه انشالله. امروز نه صبح، نه دیگه صبح، 100 فیصد میرسه بلده تو. دیگه زنده و سلامت باشه ای برادرای از مو. خدا را هزار بار شکر که هنوز دریم مو ای رقم یک آدمای دلسوز و مهربان که دستی فامیلای مثل خود تو واری، مادر مثل خود تو واری میگره و زنده و سلامت باشه. دیگه او بچگان خو گفتی که اگر بری پشت دای موی که بخوای دای موی از آشیانه بکشی، میدیه؟ آره، میدیه، او تو میدیه. دیگه اجازه ده خانه نداره که بیه. در غیر از او اجازه نمیده؟ نه نه، در غیر از او نداره. ما یک اگر دوستای عزیزم قد کمک کنه، دوستای عزیز قد همکاری کنه و فرصت کار رو بخشه ازی آبرو. چند ساله هسته گفتی بچگان؟ یکشی 11 ساله، یکشی 7 ساله. خب، 11 ساله و 7 ساله خوب است، کلان کلان شده، می‌تونن کار. اگر فرصت کار رو بلده ازیا فراهم کنه، نهایت زیاد نه، اینمی کار ثقیل سخت نه، اما مثال چم یک کراشیگک بلده ازیا بگیره که امو ترکاری را یک کوچه بیروبار ای طرف در این مسیر که ما زیاد ترکاری فروشی چیزا هم نیست، نه، از بازار هم نسبتا دوره. یک دو کراچی ترکاری که بلده شی فرصت فراهم کنه که کار کنه، کراچی ترکاری‌های سودا کنه، می‌تونی که وار بکشی بیری؟ آره، می‌تونی. که کار کنه اونجی خودون چم سر کار میشه دیگه، دل از تو هم از نارامی خلاص میشه، تو هم از تشویش خلاص میشی و هم مایه اینجا در خانه و هم آرام باشه. اینجا در خانه پالوی از خود تو هرچی نباشه، پالوی مادر که باشه آرامه دیگه. دوستای عزیز، مو به کمک و یاری شما دیگه کمک امی دست از امی دو برار از مو که در آشیانه بیگری، زیاد نه، فقط انمی این مثال شده از چی، از امی قلعه نو یک دو دسته گندنه، یک دو دسته نوش پیاز خو 10 روپیه میده، نه؟ آره، 10 روپیه. او رو باز پاک کنی، سوټک کنی، ریزه ریزه پس بسته کو، 50 50 اینجا کراشیگک سودا. ام نان تو میشه، ام خودون چون اینجا در پالوی دی، ام فامیل گرد و بر تو جمع دیگه، خوب میشه از هر لحاظ دیگه. دوستای عزیز، اگر بتونین کمک کنین در این مسئله، در این حساب که مو امی دو تنه بچه شو خیر از آشیانه خلاص کنیم و بیری در خانه که سرپرستی فامیل هم شونه، دست مادر خورم بگیره، خودون هم آرام شونه و دل مادرش هم جمع شونه. دل ما قدر نارامه که فشار بلند ما، چشمای ما کور میشه. ده کلینیک هم صبا رفتم، مگه 100 چند فشار. تشویش مونی به خاطر از دو دانه؟ امو ریزگکای بسیار دیق میشه، خیلی در دل من. بی پدری خیلی سخت. انشالله که دوستای عزیز صدای تو شنیده و نباشد گی دنیایی که خوش طفل، نه شو از خبر دارم، نه روز خبر. اگه پدر از او کشته نمی‌شد و ما هم کارشم از ما جدا نمی‌شد. میکن می‌تونه ایوری خشک شده. انشالله که دوستای عزیز صدای شنیده شه و ای ویدیو رو سی کنه و خیر بینگره براران. کمک کنه و همکاری کنه و دو بچه تر از آشیانه بکشه بیره در پالوی تو که دل از خود تام جمع شونه. اصل دیگه از دل از مو خداوند یک یگانه خبر. خدا مادر ما خیر بینگری، برارک شیرین ما خیر بینگره که من امیته ده مردمای رحم دل داره، من دمزیا معرفی کرده. خدا دز مو، ابوالفضل آقا دز مو روزی تا. دوستای عزیز، کسایی که در توانش باشه، تا کسایی که تواناییش رو داشته باشه کمک کنه، زیاد نه، امی اندک چیز را که در نظر بگیره و کمک کنه که ما امی دو دانه بچه را از آشیانه بکشی و بیره سر فامیل که دل مادرش هم جمع شونه، خودش هم آرام شونه، همینجا در خانه بشی، هم همکاری کنه که از ما کمک کنه که از مادر که بکشم دو دانه اشتوک را از این آشیانه بیری. دیگه دل از مادرم جمع شونه و خانه‌ش هم غمایش دیگه خلاص شده از خانه و خوشحالی نصیب شونه. دیگه منتظر از شما دوستای عزیز، انشالله که با امید خدا و یاری شما صدای از مادر در زمین نیرین. دیگه کمک کنید، دستی بگیرین که دو دانه اشتوک را از آشیانه بکشیم. هر لحظه ده یاد می خوار جان باشه. هر لحظه که به خانه موگه خدا جان، موگه آقای کشته شد، مو هم کش که ده پالوی آیه بود. کاش که پالی امزو مادر خو بودی، هیچ چیز والا. که فکر می‌کنم دستای شخ میشه، قرار مفت. اما بیچارگان ما یک دفعه می یک شو. ده ماه یک دفعه یک شو اجازه میره، ده ماه یک دفعه یک شو میره. انشاءالله که به امید خدای غم و سوگ ختم آخر تو باشه و دیگه الهی آمین. تشویش و شکایت نباشی و بچه‌ها انشاءالله که بایه پالوی تو. دیگه چیز زیاد خسته‌وان از مو نیست، اینمی جور بشه مادرم، بس. در نظر می‌گیره، اینمی بلده تو مرسی. اینمی اینجی میری، اگر دوستا همکاری کنه و کمک کنه و اشتکارم بخیر به خوبی میری در پالوی تو. جور بشه مادر. تکمیل نی. دیگه اگر بخشی بومان برار از مو که دستور گرفت و کمک بلده تو رهی کرد، اگر کدام گفتنی دری؟ خداوند عمر شی دراز کنه. همیشه دعای مه ده پشت شی، همیشه وقت. امیم شو قدر بود تا ملا اذان ما دعا کنیم ده حق از این نفر که خدای خیر بینگره که من دست مو پول رهی کره، خرج کنی، مصرف کنی ده امزی یتیم. مره بلا ده پاش، ما رقم گشنگی رم تحمل شی درم، لوجی رم تحمل شی درم، من میایم سخت بیچاره. نه، انشالله که خلاص میشه و غما و دردای تو. دوستای عزیز، جهان سپاس از بومان حسنی که یک مقدار کمک را در نظر گرفته بلده ازی مادر، بلده ازی فامیل که مو آوردی و تسلیم کدی. دیگه دوستای عزیز، جهان سپاس از بومان حسنی، برار از مو که از کشور ناروی مقدار کمک را بلده ازی فامیل در نظر گرفته و رهی کرد و مو وسیله شدی که کمک را بلده ازی فامیل برسنی و دست ازی مادر بیگری. دیگه خدا را هزار بار شکر که نصیب از مو شد دعای ازی مادر، نصیب بومان برار از مو شد. و بیننده‌های عزیز، شمایی که ویدیو را سیلین، شمایی که توان کمک دارین، شمایی که می‌تونین دست ازی مادر را بیگرین، خواهش ازی مادر و خواهش از خود من امیه که دست ازی مادر را بیگرین، امو اشتکایش را پالویش بیری، فامیلش را تکمیل کنی و دل ازی مادر جمع شونه و آرام باشه. دیگه ما منتظر کمک همکاری از شمایی که مو کمک کنین و همکاری کنین تا که دست ازی مادر مو بگیری. ای امانتیش هم امروز از رسندم داده شی. اره بخیر. انشالله با امید خدا که تا یک مدت را مشکلات تو ره حل کنه. کرای خانه خو گفتی باقی مزه 4 ماه را اورم خلاص کنی و چیزایی که کم کم بود در خانه دیگه اورم بلده یک چیز ناچیز بخشی آماده کنی، تیار کنی. دیگه با امید خدا که پیش روی را به خوبی و خوشی سپری. جور بشه مادر. سلامت زنده باشی. دیگه ما بیشتر از این مزاحم شم نمیشیم. دیگه شما امشب به خیالم بیخواب بودین. نه نه، از صبح تا هنوز خو کردیم مادر. بخیر باشه. دیگه ما از حضور شما رخصت میشیم مادر. بیشی دیگه، آزاد مادر شیرین ما. سلامت باش. خدا حافظ. حافظ تو مادر. خیر باش. مور از دعای خو بی‌نصیب نیدی، دعا همیشه. لنگرینو عذاب شدی؟